شریں تارے تو شمبو آرت مچ رپتاں۔ شمبو ما آرت او مچ رپتاں، بلے گوابزاں پرش دیمے انچو وا تتک شو، زری نبی۔ تو گوابزاں و وڑے بکن، زارے چیزے بیار، بکشے حساب کس نے میں مچا نہ روپی، یہ چاریں رپتگاں آ پورویں پال ایر ہیں۔ ماڑے ماما گوشتا کراچی چہ زار گوں پیدا کہ مشتا زار بیار گوں چہ گوابز بکشاں۔ نی باری چون انکاری تیں، آرگا وشت منا گوں نا پون مجا۔ اور اوشی ماما و گار بی ٹیم و بے وادیں، اے ٹیم و بس درو اتکگاں۔ تو کسے را داتا ماما رندا؟ او بے سودے برکت من را داتا، گھنٹہ پورے دنگا گارے بر کجا شتا؟ ایشے برکت و تانا پیدا کہ مامای گون نے، چطور تو را داتش رندا؟ شہر روشی و یو کا پیدا کہ مامای گون نے۔ زانو واللہ۔ بچہ تو تانا پیدا کہ ما ترا مردمی رندا را دا۔ ما درائیں بازار، درائیں دکان، پٹتا شہر ما ماما نہیں۔ تو دکان دپا چی کتا پٹتا؟ مردمی چہ کراچی در کے و ٹرانسپورٹ کہ تو بشتے ٹرانسپورٹ بچارتے۔ من ایشی کو برو بازار ماما بیار نا۔ ما شتو بازار شہر پٹے ما ماما نہیں۔ تو انی اسے ٹرانسپورٹ ماما اتکا ما چیز ہاں۔ اڑے بے سود، گڑا ٹرانسپورٹ بازار نے کجا آیا؟ تو وسرا شتو دکان دپا گولتے اتکی۔ گڑا تو صاف صاف منا بگوشتے کہ کتگیں پیشانی کہ ٹرانسپورٹ اتکا ماما، ما ٹرانسپورٹ اشتو تا آرتگا۔ ترا و رم جیند مان نے، تو و بے رمیں مردمی ہے۔ ایشے ماما تو و پیدا کن۔ آڑے ماما ہے۔ یہ کجا ماما؟ یہ براہوئی کار والا ہے لوگ ہے۔ اڑے قادر۔ اڑے چیے؟ تو وہ یار ٹرانسپورٹ منی گواردت بائک را دے، کجے بائک؟ کشا نشتگا ناصر اللہ۔ تو میرے دماغا چیا چٹے یار تو۔ بیا تو صحیح۔ ہم گپتے ہیں یار۔ سلام علیکم ماما جان، تو جوڑ ئے؟ وعلیکم سلام۔ جوڑ ئے ڈڈ ئے، بیا اڑے پچسر، چون ئے، طبیعت وش ئے، جوڑ ئے ڈڈ ئے۔ دیکھے خیریت ئے، واہ طارق بھائی جوڑ ئے۔ ڈڈ ئے۔ شمارا یار شاباش ئے، مردم مردم گما انچو کنتے ماما شما تو یبرے بینے، تو بینے جذبات میں زیادہ بینے دیا۔ اڑے ودا نے، اڑے گڑو ودا نے، گڑو تو۔ اڑے تی کالی وہ چنڈے یار۔ یار شمارا تو شاباش ایں۔ سبیگی نے یار ما ٹرانسپورٹ ءَ نشتگیں، منی گوارزات بائیک ءَ را دنتیں۔ مارا اودا انچو گرما کشتا یار، شمگورا بجلی بھی نیستیں یار۔ ماما، بائیک ما داتا، شیا را داتا، بلے ای شیا تو وش اتر زانے۔ اے بٹاک دیم تو را داتا؟ او۔ شیا تو وتی سد نیستیں یار، تو کراچا تو ای را داتا۔ ای وت گڑا ٹرانسپورٹ ءَ کجا بارے کجا شتا بارے ترگا ای۔ اڑے قادر، ای ہمے نہ آروچی تارکا گلمار آرت گوں گار بھی سجے مسیتانا اعلان کو۔ ہمیشہ نا؟ آو، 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 ہمیشہ۔ ماما، شر تو ہر جاگہ رو، یہ کنزک دیم ترا گونے۔ تو بیشہ نہ بے؟ انا اڑے پوا دیم، اے منی کسانی ہے یار ہیں۔ ما کجا بھی ایشی گی باں۔ اے منی دائنا آتے یار۔ مصدق جان، آپ وارے ماما آیا۔ آؤ کاراں آپے۔ ارے یار، آپا بل یار، شما ملکاں آمین یار، منا چڈی والا نہ آئے وارنے آنے قادر۔ ہاں تو صحیح گوشگا ئے، بچار ڈکنے سرا پھرے بھی بیاں، بغیر ڈکنا والا مباں۔ اڑے مصدق، یہ چڈی والا نا کجا میں ماں نہیں تا۔ یہ ہمیں پونگسا اسے چڈی والا نا۔ آؤ، آؤ۔ شر طارق، ماما اسی ڈکنا ہے پہ بھی ڈکنا چی؟ اے نا اسرا ما سرمپکا گوشی، ترا چون تو سرپد نہ بے۔ ما چیزاں نا، یکی اسی ڈکنا والا، یکی اسی چڈی والا، میں کرا ڈکنا و چڈی و ما زندگی نہ شکتا۔ شر برکا پادا برو راشن ماشن شام واسطہ زیر بیا۔ شر گڑا ما رو راشن ماشن زیر کھانا۔ اڑے برکت بیا دا۔ بیا اے زراں زیر منی و ماما کٹوئے واسطہ دہی بیار گوں۔ بلے ماما وت کاری تو۔ نا یار تو چی گوشگا ئے؟ منی گو شمے مانا زرانی مانا یکے چون نہ بیتے۔ تو بیا جی بر گوں۔ بلے کاری گوں۔ بیا نا۔ تو بل یار تو چی گوشگا ئے؟ بیا برکت بری گوں۔ بیا۔ ہاں شر دہی بیار نا۔ آؤ، میں دوئینانی واسطہ دہی بیار گوں۔ بس شر۔ شر استاد کٹو، کراچی موسم حالاں بدے، اور مور بیتا انا۔ یار مصدق، کراچی گپا مکن، کدی مارویں دریا چر، کدی دریا کے گلیا میں چارگا۔ پورے مردم آپ تو کو تار کن گیا، تار۔ پورے کراچی آپ تو کو ڈبتا، گٹر درو سر رتکگا۔ او، گڑا کراچی گرکیں۔ یار مصدق گپا تو بل۔ پوروے کراچی یار گٹر درو درتگا لوگان توکا پترتگا۔ ما اودا سک ذلیلیں۔ ما ہمے واسطہ شمے ملکا اتکگے کمکے آمینا شمے گا انجوائے کنے یار۔ شر کتا ماما تو اتکگے۔ نا مچ ادا برے برے۔ انچو باز ادا بی اندازہ۔ شمے دست درد مکا کل ایرانی انگا یار۔ یار طارق، مئے واسطہ کمو کجور مجور کٹا کنے، ما کراچی ءَ برنگو نا تو گنڈو منڈو لوٹاں۔ استاد کٹو، بے پکر بی، مترا ہمیچو برن دیاں، بسے برت نہ کناں۔ برکت جان، تو راشن ماشن زو؟ ہاں، راشن ماشن زو، ٹماٹر، آلو، مرغ، سبزی مبزی زو۔ شر کو۔ برکت، تو ماما دئی آرتنگو؟ اوڑے ما بیالاں، دئی منا گونا۔ اشو۔ ماما، سئے دانہ بیستی ءَ مان بلا ہو۔ بیا۔ ترا چی گوشتا، تو چی کتا؟ اڑے ماما، تو دہیگ لوٹتا، ما دہیگ شاں آرتا، سئے دانہ بیستی ءَ مان، شان واسطہ تو زہر مکن۔ ارے ماما قادر، ای کدی نائے گوما ورگ باں؟ منا چے خبر؟ اے تبلا دیما ما دہی گوشتا بیار، اشیا نوٹ رپتگاں آرتگاں وا۔ اڑے ماما، تو دگہ وڑے مردمی ئے۔ تو دہی لوٹتا، ما دہی شاں آرتا، تو چطور بکناں ما؟ اڑے یار مصدق، تو اشیا سمجھائن، دہی دورو دورو نائے گوما ورنے یار۔ طارق، تو اشیا سمجھائن، زنڈ دیما تو چی اشگا چونے، ترا اشیا سمجھائن نا۔ اپو دگہ وڑے نے درگی مصدق، دورو دورو چی؟ ما چی، ما کجا دور کناں؟ اڑے تو چونے مردمی ئے یار؟ دورو، دورو آ گوشا یار، تو چونے برکت۔ دورو، دہی، شیرا گوشا، شیرا۔ سرپد بیتے چے؟ اڑے طارق نی بچارے، برے ایشی دہی بیار گوں، آوشی شیر، شیرا و چایا مان کنا، ایشی دورو، من سمجھا نئے۔ سر، ماستا گوشاں، ایرانی ماست نہ دکان رسی، اما ماستا گوشاں دورو شیر۔ تو چی ءَ سرپد نہ بئے؟ تو اڑے بگوشتے پیسرا ماست بیار، تو گو برو دہیگ بیار منی واسطہ، مشتکن درائیں دکانا پٹتا دہیگ تئی واسطہ کلا آرتا شی۔ اڑے طارق، اے ترمشی دیم چی جنگلا بیتا یار، اشی دورو ءِ معلومات نہیں یار، اشی برگ دو بندرا یار، اودا ملا ملایانی پیش در، اشی عقل ٹکانے کہتے ہیں یار۔ تو گو چوٹیں کلا گو ڈمبرتگیں گباں برانے شہر از کوہ، دیانے بوک، دیانے بوک، بمرے مودا۔ اڑے بل وتی بحث محسا، برو اے ڈوٹا مٹکاں دہی بیار گو، تو چی کنگا ئے تو؟ ترا اڑے کلام بی وتی دور موران بزی وتی دہی یاد چیلی مت گو بٹ تو واسطہ ماست کاری۔